اپݨے محفل سجے، دعا فرماؤ اللہ تعالیٰ انہاں دے والدین دے واسطے۔ جی۔ والدین دے۔ جی، جی۔ اماں بابا ݙوہیں۔ جی، جی۔ اللہ پاک انہاں دے والدین دے درجات بلند فرماوے، اللہ انہاں دے صغیرہ کبیرہ گناہ معاف فرمائے۔ اور میرے پیارے بھائی جناب حاجی محمد غلام یاسین صاحب، حاجی خادم حسین صاحب، انہاں محبت نال یاد کیتا، تہاݙے محبتاں اچ حاضری تھی ڳئی۔ اللہ پاک میری حاضری قبول فرماوے۔ ماشاءاللہ۔ میرے وݙے بھائی محترم جناب علامہ پیر محمد فیاض مہروی صاحب اور میرے برادر محترم حضرت علامہ مولانا قاری محمد الطاف نقشبندی صاحب اور میرے عزیزم علامہ قاری محمد سجاد حسین صاحب، اللہ تعالیٰ انہاں سارے دی محبت قبول فرماوے۔ آمین، آمین، آمین۔ تے اے ݙو ترے علماء تے میں بندیاں کوں ݙٹھے، ہک ٻئے تے کرݨے لڳن بھئی مولوی ودھدے ویندن تے کم ودھ نہ ونڄے۔ نہ، نہ، نہ۔ ہاں، بندے دے چہرے توں پتہ لڳ ویندے نا۔ بالکل۔ اے شودے بھی پھس ڳئے، بھاویں آ ڳئے۔ چلو، بہرحال، اللہ تعالیٰ محبت قبول فرماوے۔ تے میں لازا تے تھی ڳئے، تے میں ݙیہدا ٻیٹھاں، بھائی یاسین، میں پریشان ٻیٹھاں۔ بھئی، ایویں لڳدا ہا جیویں میں قبرستان وچ آیا ٻیٹھا ہاں۔ کیونکہ مردے نہیں ٻولیندے نا۔ جیندے بندے تاں ٻولیندے نا۔ تے ہݨ تہاݙے چہرے توں مسکراہٹ توں پتہ لڳے بھئی ماشاءاللہ تساں جاڳدے ہو، اللہ کرے جیندے رہو۔ اچھا ہݨ واقعی جاڳدے وے تاں ہک سبحان اللہ تاں سݨاؤ چا۔ سبحان اللہ۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ جیکوں آندی ہووے، جیکوں قرآن بھاندا ہووے، سبحان اللہ قرآن ہے۔ جیندا ہتھ ٹھیک ہے، ہک ہتھ چا کے قرآن پڑھے، سبحان اللہ۔ سبحان اللہ۔ ہݨ رولا اے ہے، تساں پارٹیاں نے بݨائے ݙو۔ ہݨ کوئی ایݙے ݙیکھݨا پوندے، ایݙے ݙیکھݨا پوندے۔ اے ہکا پارٹی بݨاواں تاں ول اے نال رلاواں تاں چس زیادہ آ ونڄے۔ چلو بہرحال، ہݨ جتھاں وی ٻیٹھے وے، سبحان اللہ آکھو تاکہ انہاں دے اماں بابے کوں فائدہ زیادہ تھیوے۔ سبحان اللہ۔ ہاں، چاہندے وے جو انہاں دے اماں بابے کوں فائدہ تھیوے، تاں ول تساں حضرات کنجوسی نہ کرائے۔ سبحان اللہ دب کے آکھو، ڈھیر ڈھیر آکھو۔ انشاءاللہ آخر سوہݨے نبی دا وسیلہ دعا پنسوں، اللہ کرم کریسی، اللہ انہاں دے ماں باپ کوں قبراں دے وچ اللہ رحمت عطا فرمائے۔ سبحان اللہ۔ تساں درود پاک پڑھو تے سبحان اللہ اچی آواز نال۔ سبحان اللہ۔ نعرۂ تکبیر، نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ خلافت، نعرۂ حیدری۔ سبحان اللہ۔ سبحان اللہ، سبحان۔ سبحان اللہ۔ الحمد لله، الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، والصلاة والسلام على جد الحسن والحسين. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ورفعنا لك ذكرك. آمنت بالله، صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الكريم الأمين. قال الله تبارك وتعالى في شأن حبيبه وحبيبنا ولبيبه ولبيبنا ومحبوبه ومحبوبنا مخبرا وآمرا: إن الله وملائكته يصلون على النبي، يا أيها الذين آمنوا، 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 صلوا عليه وسلموا تسليما۔ محبت نال سارے حضرات پڑھو، الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله۔ جیکوں جیکوں اے درود و سلام آندا ہی ہووے تے جیکوں بھاندا ہی ہووے، او بندہ پڑھے الصلاة۔ اللہ پاک قرآن کریم وچ فرمائے، صلوا عليه، اے ایمان والو، صلوا علیہ، صلوا، ذرا غور کرائے، پڑھے لکھے بندے ٻیٹھے ہو، پکا کمنٹ لکھو۔ صلوا ہے صواد نال۔ کتھ نال ہے؟ صواد نال۔ سارے ٻولو، کتھ نال ہے؟ صواد نال۔ ایندا معنی بݨدے درود۔ کیا بݨدے؟ درود۔ اللہ قرآن پاک وچ ساکوں جیڑھا کجھ فرمائے، میں او پڑھݨا چاہنا۔ رب کائنات فرمائے، صلوا۔ سبحان اللہ۔ درود تساں ہی بھیڄو۔ وسلموا، فرمایا کلھا درود نہ، فرمایا ول وسلموا، نال سلام ہی بھیڄو۔ سبحان اللہ۔ اے قرآن دا فیصلہ ہے۔ کیا بات ہے۔ ان اللہ وملائکتہ یصلون، بے شک اللہ اور اوندے فرشتے سوہݨے نبی دی ذات تے درود و سلام بھیڄیندن۔ کئی بندے آہدن اللہ سلام پڑھدے، کیونکہ پڑھدا بندہ منہ نال ہے، اللہ منہ توں پاک ہے۔ اللہ درود بھیڄیندے اپݨی شایان شان نال، لیکن ساکوں حکم ݙتس، یا ایھا الذین آمنوا، صرف ایمان والیاں کوں آکھیس، صرف ایمان والیاں کوں۔ اللہ فرمائے، اے ایمان والو، جی مولا، فرمائے، صلوا علیہ، تساں درود بھیڄو، مولا کلھا، فرمایا کائنا، وسلموا تسلیما۔ اچھا، ہک بندہ میکوں آکھے پیا، قاری صاحب، درود ابراہیمی پڑھݨا چاہیدا ہے۔ میں کہ ساݙا جان ہے، ساݙی ایمان ہے، لیکن درود ابراہیمی پڑھو، جیکوں آندا ہووے او تاں پڑھے۔ اللہم، جیڑھا نماز پڑھدے اوکوں آندا ہوسی۔ اللہم صل علی، ٻولو۔ اللہم صل علی۔ اڳوں۔ علی محمد۔ وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ ایندے وچ صواد آلا اے، صلوا۔ صلی، ایویں نا، سین کہیں گے کہیں جگہ تے۔ تاں اللہ قرآن وچ فرمائے، فرمایا، درود ہی بھیڄو، سلام ہی بھیڄو، وسلموا، 22 سپارہ، 22 سپارہ لڳا سی۔ وسلموا، سین نال۔ اڳوں رب تاکید کیتی ہے، کیا؟ فرمایا، تسلیما، درود تے سلام ایویں پڑھو جیویں پڑھݨ دا حق ہوندے۔ کیا بات، کیا بات، کیا بات۔ مݨ مݨ ہی نہیں کرݨی، بے دلا ہی نہیں پڑھݨا۔ یار دی ذات تے درود پڑھو تے ٹھر ٹھر کے۔ ہݨ میں آکھے الصلاۃ، اے آ ڳئے صواد نال، والسلام، اے آ ڳئے سین نال۔ قرآن تے عمل تھی ڳئے، او جیکوں قرآن چنڳا لڳے، او آکھے الصلاۃ۔ سارے، سارے چھوٹے وݙے الصلاۃ، جنہاں کوں قرآن چنڳا لڳدے، ہتھ چا کے۔ الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ، الصلاۃ والسلام علیک یا سیدی یا حبیب اللہ۔ بلغ العلی بکمالہ، کشف الدجی بجمالہ، حسنت جمیع خصالہ۔ پڑھو سارے صلوا علیہ وآلہ۔ آئے تھے جس کام کو وہ کام نہ بگڑے، سر جائے تو جائے مگر اسلام نہ بگڑے۔ کیا بات، کیا بات، کیا بات، کیا بات۔ اوئے میں نوکر پیر حسین دا ہاں۔ سبحان اللہ۔ میرے بھائیاں میکوں حکم کیتے، میں پڑھدا پیا۔ تہاݙا موڈ ہووے، حسین نال تہاݙا تعلق ٹھیک ہووے تاں کنجوسی نال سبحان اللہ اچی ٻولو۔ سبحان اللہ۔ اوئے میں نوکر، اوئے میں نوکر پیر حسین دا ہاں، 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 میݙے پیر دی عظمت کیا پچھدے، میں نوکر پیر حسین دا ہاں، میں نوکر پیر حسین دا ہاں، میݙے پیر دی عظمت کیا پچھدے۔ حیدر تے زہرا دے چین دا ہاں، حیدر تے زہرا دے چین دا ہاں، میݙے پیر دی عظمت کیا پچھدے۔ میں نوکر پیر حسین دا ہاں، میں نوکر پیر حسین دا ہاں۔ کیوں نوکر ہاں؟ بندے پچھدن حقانی صاحب، کیوں آہدے اساں حسین دے نوکر؟ کیوں پورے پاکستان وچ اعلان کریندے ہو؟ میں کہ ایں واسطے، بڑی مہربانی، اللہ تعالیٰ محبتاں قبول فرمائے۔ او جیکوں نہ چیندا ہئی او، جیکوں نانا مونڈھیاں چیندا۔ واہ بھائی واہ۔ حوالے دا میں ذمہ دار ہاں، جݙاں دل کری میݙے کول آویں، حوالے نہ ݙکھاواں، معافی منگساں۔ ہیں واسطے پیا آہدا، او جیکوں نانا مونڈھیاں چیندا ہا، جیکوں نانا مونڈھیاں چیندا ہئی، وݙے نازاں نال کھݙیندا ہئی، وݙے نازاں نال کھݙیندا ہئی۔ پیتا کھیر جو اماں زہرا دا، اس کھیر دی عظمت کیا پچھدے، میں نوکر پیر حسین دا۔ یاسین بھائی، اللہ تیݙا محبتاں قبول فرماوے۔ میں نوکر پیر حسین دا، میں نوکر پیر حسین دا، میں نوکر پیر حسین دا، میں نوکر پیر حسین دا۔ پر شان حسین پیاری ہے۔ سبحان اللہ۔ او پر شان حسین پیاری۔ کیڑھی؟ او پر شان حسین پیاری ہے۔ ملی جنت دی سرداری ہے۔ ملی جنت دی سرداری ہے۔ اے کل جنت جاگیر جیندی۔ میݙے نبی فرمایا، ان الحسن والحسین سیدا شباب اہل الجنۃ۔ او ملی کل جنت دی جاگیر جیندی، اے کل جنت جاگیر جیندی، جاگیر دی عظمت کیا پچھدے، میں نوکر پیر حسین دا، میں نوکر پیر حسین دا، میں نوکر پیر حسین دا، میݙے پیر دی عظمت کیا پچھدے۔ او ٹریا شہزادہ ہے کربل دا، ٹریا شہزادہ ہے کربل دا، ݙیواں حال میں لوکو پل پل دا، ݙیواں حال میں لوکو پل پل دا۔ اے ازلاں دی تحریر لکھی، اے ازلاں دی تحریر لکھی، تحریر دی عظمت کیا پچھدے، میں نوکر پیر حسین دا، میں نوکر پیر حسین دا۔ او نہ زینب ٻاہر آئی ہائی۔ سبحان اللہ۔ نہیں ٻولے، جیڑھے بدنصیب آدم، بی بی پاک دے وال کھل ڳئے، پردے لہہ ڳئے، چادراں لہہ ڳیاں۔ اے بدنصیب توہین کرن، میں انہاں کوں پیا آہدا۔ او نہ زینب ٻاہر آئی ہائی، او نہ زینب ٻاہر آئی ہائی، او نہ زینب ٻاہر آئی ہائی۔ او تاں پیر علی دی ڄائی ہائی، او تاں پیر علی دی ڄائی ہائی۔ جیندے بھانویں ویر، او جیندے بھانویں ویر پیاسے رہے، جیندے بھانویں پیر پیاسے رہے، جیندے ویر پیاسے تڑپدے رہے، بھانویں ویر پیاسے تڑپدے رہے، ہمشیر دی عظمت کیا پچھدے، میں نوکر پیر حسین دا ہاں، میں نوکر پیر حسین دا ہاں۔ اڄ تائیں ناز نمازیاں کوں۔ سارے نہ ٻولو، جیڑھے نماز پڑھدے وے، حالی ہو تاں ٻولو۔ سبحان اللہ۔ اچی آکھو سبحان اللہ۔ سبحان اللہ۔ اڄ تائیں ناز نمازیاں کوں، او ایں ناز دا ناز حسین۔ سارے جھکدے نہیں کہیں شمر اڳوں، او ایں راز دا راز حسین۔ کوئی مومن مالک کائنات دا احسان کہ رب نے سوہݨا عقیدہ عطا فرمایا ہے۔ ہر سال سارے بھائی اپݨے ماں باپ واسطے خرچہ کردن، مہنگائی دے دور اچ جیڑھا اعلیٰ انتظام کردن، اللہ پاک قبول فرماوے، اللہ انہاں دے رزق اچ برکت عطا فرماوے۔ میرے آقا علیہ الصلوٰۃ والسلام نے فرمایا، من زار قبر ابویہ او احدہما۔ توجہ میرے والو۔ فرمایا، جیڑھا بندہ، من زار قبر ابویہ او احدہما، فرمایا، جیڑھا بندہ اپݨے اماں بابے دی قبر دی زیارت کریسی۔ کیا بات ہے۔ ہݨ میں حدیث پڑھدا پیاں، تساں توجہ نہیں پئے کریندے۔ کیا بات ہے، کیا بات ہے۔ من زار قبر، پڑھے لکھے اݨ پڑھ سارے جٹ بندے پکا لو۔ من زار قبر ابویہ او احدہما۔ فرمایا، جیڑھا بندہ اپݨے اماں بابے دی یا انہاں وچوں ہک دی قبر دی زیارت کرے۔ کیا بات ہے قاری صاحب، کیا بات۔ قبر تے ونڄے۔ کیا بات۔ ول حضور فرمائے، فجلس عندہ او احدہما، انہاں ݙوہائیں دی یا انہاں چوں ہک دی قبر تے ونڄ کے ٻہہ ونڄے۔ بے شک، کیا بات۔ قبر تے ونڄ کے ٻہہ ونڄے۔ ٻہہ ونڄے۔ آقا ول کیا کرے؟ حضور فرمائے، فقرأ یاسین۔ فرمایا، ول سورت یاسین ٻہہ کے پڑھے۔ سبحان اللہ، کیا بات ہے قاری صاحب، کیا بات۔ آقا، ایندے پڑھݨ دا فائدہ کیا تھیسی؟ بابے دی قبر تے ونڄ کے ٻہݨ دا۔ فرمایا، سورت یاسین پڑھݨا ہیندا کم ہے، غفر لہ، ایندے اماں بابے دی بخشش کر ݙیوݨا میݙے رب العالمین دا کم۔ سبحان اللہ، کیا بات ہے قاری صاحب، کیا بات ہے جی۔ ہیں واسطے اپݨے اماں بابے دے ایصال ثواب واسطے، کیونکہ حدیث پاک ہے، میں اگر او پڑھاں تاں ول کم لمبا تھی ویسی۔ میرے نبی علیہ الصلوٰۃ والسلام نے مفہوم فرمایا، بندہ مرݨ والا مر ڳئے، لیکن او ولد صالح، اولاد چنڳی چھوڑ ڳئے۔ بے شک، سبحان اللہ۔ اے نہیں آکھیا مولوی چھوڑ ڳئے، حافظ چھوڑ ڳئے، قاری چھوڑ ڳئے، علامہ چھوڑ ڳئے، نمازی چھوڑ ڳئے۔ نہ، فرمایا پیو ماں مر ڳئے، کاکا میݙے ݙیکھو، او ولد صالح، فرمایا اولاد چنڳی چھوڑی ڳئے۔ یا رسول اللہ، کیڑھی اولاد؟ فرمایا اے مر ڳئے، مر کے قبر اچ چلا ڳئے، اولاد بھاویں اݨ پڑھ ہئی، ڄٹ ہئی، لیکن چنڳی ہئی۔ یدعو لہ، فرمایا اپݨے ماں باپ کیتے دعا منگدی ہے۔ سبحان اللہ۔ اولاد کیڑھی چنڳی ہے؟ اپݨے ماں پیو واسطے دعا منگدی۔ جی، نہیں ٻولیندے۔ کیا بات۔ اچھا بھئی، ڳالھ ہے، تہاکوں لنگراں والے تہاکوں بڑی چھوٹ ہے۔ اچھا بھئی، جیڑھا بندہ اچی نہیں ٻول سڳدا، او ایں سر ہلاوے ٻیٹھا، دل اچ بھاویں الاوے ٻیٹھا، میکوں یقین تھی ویسی اے بندہ سبحان اللہ آہدا ٻیٹھے۔ کیا بات ہے، کیا بات ہے، جیو پیا قاری صاحب، جیو۔ جیویں تہاݙی مرضی، شیطان دی زبان ہلاؤ قاری سجاد صاحب۔ ݙیکھو، زبان شیطان دی، سر ہے ماشاءاللہ 5 کلو دا۔ اے تہاݙی مرضی، ہݨ زبان ہلاؤ تے بھاویں سر ہلاؤ۔ لیکن یاسین میں ݙیہدا ٻیٹھاں، کئی بندے سر ہلیندے ٻیٹھے، ݙرے نہیں جو متاں مچھے پئے ونڄے۔ یا رسول۔ ہتھ چا رہیا۔ زندہ باد۔ زندہ باد۔ میں ہمیشہ دلیل نال بات کرنا، سچا بندہ جتھاں ٻولیسی انشاءاللہ دلیل نال، دلائل نال۔ بے شک۔ دلائل نال جیڑھا بندہ ڳالھ کرے، الحمدللہ 24 گھنٹے حاضر ہے۔ بے شک۔ سبحان اللہ۔ جھوٹا بندہ شور مچیسی، رولے پیسی، فساد گھتیسی، ایݙے کنے، اوݙے کنے۔ آؤ، میں حدیث پڑھدا ٻیٹھاں، حوالے میں کہ جݙاں دل کرے میں ݙکھیساں۔ حضور فرمائے، پوری حدیث نہیں میں پڑھی، میں آخری حصہ پڑھیا ہے، لیکن سمجھݨ واسطے، سمجھ، یاسین توں پہلے، خرچہ تیرا تھیا پئے نا، خرچہ تیرا تھیا پئے، ݙو چار دیگاں تاں پکائی کھڑا ہوسیں۔ ہے نا؟ دیگاں ہن؟ ہاں، ماشاءاللہ۔ اللہ رزق دی برکت عطا فرماوے۔ آمین، آمین۔ رب کعبہ دی قسم ہے۔ یدعو لہ، فرمایا، اݨ پڑھ ہووے، ریڑھی وچیندا ہووے، مزدوری کریندا ہووے، ہووے چنڳا، اماں بابا مر ونڄے، اماں بابے کیتے ٻیا ہی کجھ نہ کرے، ایہو کجھ تاں آکھے جا، میݙا سوہݨا اللہ میݙے بابے دی بخشش فرما۔ آمین، ہاں، کیا بات۔ ایندے تے زور لڳدے۔ ٻولو، خرچہ تھیندے۔ ایہو کجھ آکھے اللہ، بخاری شریف دی حدیث ہے، میݙے سوہݨے نبی فرمائے، جنت اچ ہک بندہ ہوندے، جنت اچ، اوندا اچانک درجہ بلند تھی ویندے، ایں اتے تھی ویندے۔ سڄے ݙیہدے، کھٻے ݙیہدے، آہدے میݙا اللہ، اے میݙی کیڑھی نیکی ہئی دنیا تے میں کیتی ہئی، جیندی وجہ توں اڄ میݙا درجہ جنت وچ بلند ہے؟ اللہ فرمیندے تیݙی اپݨی کوئی نیکی شیکی کائنی ہئی کا۔ مولا کیڑھی ول؟ اللہ فرمیندے تیݙا پوترا بھاویں پاݨی کسی چا کے اپݨا کسی تے پاݨی لئی کھڑا کھیتاں کوں، یا مزدوری کریندا کھڑے، یا ریڑھی وہیندا کھڑے، اینی ون کوئی کم ودا کریندا ہا، اوندے دل تے تیݙا پیار ہے، اماں بابے دی یاد آئی ہے، اوں کم روک کے ایہو کجھ آکھے، اللہ میݙے بابے دے درجات بلند فرما، میݙی اماں دے درجات بلند فرما۔ فرمایا اوں دعا منگی ہے، میں اوندی دعا دا صدقہ تیݙے درجے جنت وچ بلند فرما چھوڑے۔ سبحان اللہ۔ سبحان اللہ، کیا بات ہے، کیا بات۔ دعا منگی کر، شام کوں روٹی کھاندے وے؟ کیا بات ہے، سارے۔ کیا بات۔ ماشاءاللہ۔ روٹی کھاندے نے نا، ہک کم چا کیتا کرو، 1 منٹ نہیں لڳدا۔ روٹی سامݨے آ ونڄے، پاݨی، روٹی، بھاڄی سامݨے آ ونڄے، رکھ کے ہک دفعہ اے کجھ نہ کرے نا، چلو اے سبحان اللہ چا آکھے، سبحان اللہ ہی نہ آکھے، درود چا پڑھے، درود نہیں وی پڑھدا، بھائی ایہو کجھ آکھ، اللہ جیڑھا میݙے سامݨے طعام کلام، اے طعام پیش تھیا، اللہ پاݨی، روٹی، بھاڄی، ایندا ثواب حضور دے وسیلے نال میݙے ماں باپ کوں عطا چا فرما۔ سبحان اللہ۔ بھائی ایہو کجھ آکھ کے روٹی آپ کھا، اور روٹی دی برکت تیکوں ملسی، ثواب انہاں کوں مل پوسی۔ بے شک، بے شک، بے شک۔ سوکھا دین ہے۔ کیا بات۔ لیکن کریسی او جیکوں اپݨے پیو ماں نال پیار ہوسی۔ بے شک۔ جیکوں اپݨے پیو ماں نال پیار۔ محبت ہوسی۔ اللہ والدین دی سچی محبت عطا فرمائے۔ آمین، آمین، آمین۔ غلامو، رب کائنات دا قرآن فرمیندے، رب ارحمہما کما ربیانی صغیرا۔ او جݙاں تساں چھوٹے ہاوے، ٹر نہ سڳدے ہاوے، تہاݙے پیو ماں تہاکوں انگل پکڑ کے ٹرایا ہا۔ جݙاں تساں ٻول نہ سڳدے ہاوے، او تہاکوں مونڈھیاں تے چا کے کھݙیندے ہن، تہاکوں ننگا ہاویں، تہاکوں کپڑے پویندے ہن، تہاݙے کیتے جائیداداں، مکان، سب کجھ کر ڳئے، تہاکوں پڑھا ڳئے، سارا کجھ کر ڳئے۔ ہݨ او ٻڈھڑے تھی ڳئے یا ول دنیا توں چلے ڳئے، ہݨ تہاݙا حق بݨدے تساں انہاں نال مہربانی کرو، جیویں انہاں تہاݙے نال کیتی ہے، تساں انہاں نال کرو۔ ٻیا کجھ نہ تاں مر ونڄن، تساں انہاں کیتے خالی دعا تاں منگ چھوڑو۔ بڑیاں حدیثاں، حقیقت ہے، رب کعبہ دی قسم ہے، میں ہݨ شروع کراں نا، میݙے ناقد، وݙے وݙے علماء تاں بعد دی ڳالھ ہے، میں ہک چھوٹا جیہا طالب علم ہو کے ناقد ذہن دے مطابق اگر میں شروع کراں تاں ٻیا ہی کجھ نہ تاں انشاءاللہ عشاء تک میں حدیثاں پڑھ سڳدا ہاں، سارے سوال۔ کیا بات ہے قاری صاحب، کیا بات ہے، جیوو پئے، کیا بات ہے۔ اپݨے ماں باپ نال وفا کرو، جیویں انہاں تہاݙے نال وفا کیتی ہے۔ انہاں تہاݙے واسطے سارا کجھ، تہاکوں پال پوس ڳئے۔ چلو، ایندا تک اتنا کافی ہے۔ ہݨ میݙے بھائی آکھے پہلے پڑھݨے میلاد، ول سݨاوݨی ہے شہادت۔ کیا بات۔ ہݨ تہاݙا موڈ ہووے تاں میں میلاد شروع کراں۔ سبحان اللہ۔ سبحان اللہ۔ نہیں ٻولیندے یار، پتہ نہیں کھاوڑی میں ٻیٹھے ہو جی۔ زبردست تہاکوں بھائی آسی چھک آیا ہووے۔ او میاں، اللہ رسول دی محبت وچ آئے ٻیٹھے ہو، سبحان اللہ اچی آکھو۔ سبحان اللہ۔ سبحان اللہ دا بڑا فائدہ ہے۔ تساں سبحان اللہ آہدے وے نا۔ اچھا، ہݨ کئی بندے سوچیندے ٻیٹھے، نسے آہدے لگ کر گھنے مولوی تقریر۔ تساں سبحان اللہ نہ آکھو بھئی میکوں تقریر بھل ویسی، میں تقریر کر گھنساں، فائدہ تہاݙا ہے۔ جیڑھا بندہ آہدے نا سبحان اللہ، ایندا معنی ہے اللہ پاک۔ سبحان اللہ دا معنی کیا ہے؟ اللہ پاک۔ جیڑھا اللہ کوں پاک بݨیندے وے، ہݨ اوہی ٻولو۔ سارے ٻولو۔ اللہ پاک۔ اللہ فرمیندے، میݙے فرشتیو، جی مولا، سݨے وے میݙے بندے کیا ٻیٹھے آہدن؟ اللہ، جیویں توں ازلی ابدی ذات، بے عیب تے پاک ذات ہے، تیݙے گناہگار بندے تیکوں اوویں پاک آہدے ٻیٹھن۔ اللہ فرمیندے، گواہ تھی ونڄو، جیویں اے میکوں پاک آہدے ٻیٹھن، میں انہاں ساریاں کوں گناہاں کولوں پاک فرما چھوڑیا۔ سبحان اللہ۔ جیڑھا بندہ چاہندے سارے گناہ معاف تھی ونڄن، اچی سبحان اللہ۔ ہݨ تک سبحان اللہ۔ اے تہاݙا فائدہ ہے، تہاݙے ٻولݨ نال تہاݙا فائدہ ہے۔ اللہ پاک مالک کائنات عمل دی توفیق ݙے۔ آمین، آمین۔ جیوو پئے قاری صاحب، جیوو۔ اللہ اللہ، امام الانبیاء دی ذات دے غلامو۔ کیا بات ہے۔ میرے آقا علیہ الصلوٰۃ والسلام دے غلامو، میں قربان جاواں، ربیع الاول دا مہینہ ہا۔ کیا بات ہے قاری صاحب۔ ہاں ہاں، ربیع الاول دا مہینہ ہا۔ علامہ ابن جوزی اپݨے میلاد النبی رسالے وچ لکھیا ہے، امام جلال الدین سیوطی اپݨے مولد النبی کتاب دے وچ لکھیا ہے، اور وی بڑے بڑے محدثین۔ امام جلال الدین سیوطی اڄ دا کوئی مولوی نہیں، اڄ دا کوئی علامہ نہیں، اڄ دا کوئی مفتی نہیں، مسلمانو، او امام جلال الدین جیندا 911 ہجری وچ وصال ہویا ہے۔ اڄ توں تقریباً مسلمانو 500 سال پہلے امام جلال الدین سیوطی او جوان ہے جیکوں ہک واری نہیں، ݙو واری نہیں، بلکہ ترے واری نہیں، حتیٰ کہ علماء فرماندے نے جاڳدے ہویاں 70 دفعہ یا 75 دفعہ میرے مصطفیٰ دا دیدار نصیب تھیا ہے۔ تاں مسلمانو، میرے آقا دے غلامو، پتہ لڳیا ساݙا نبی اپݨے مزار تے زندہ ہے، موجود ہے۔ مسلمانو، تقریباً 451 ہجری یا 453 ہجری یا 454 ہجری دے اندر ہک مسلمانو اللہ دا ولی ہے، جیندا ناں قبلہ سید احمد کبیر رفاعی رحمت اللہ تعالیٰ علیہ۔ مسلمانو، تہران دے علاقے دے تقریباً رہݨ والا ہے۔ مسلمانو، حضور دی بارگاہ دے وچ حاضر ہویا ہے، حج کرݨ ڳیا ہے، حج کر کے حضور دی بارگاہ وچ حاضر ہویا ہے۔ میرے جوانو، میرے عزیزو، میرے بھائیو، نبی دے غلامو، سچے غلامو، غور کرو۔ جیڑھے ویلے حضور دے روضے انور تے پہنچیا ہے، بلکہ آہدے کملی والیا، پہلے میری روح سلام بھیجیندی ہئی، میں اتھاؤں کن سلام بھیجیندا رہ وینام۔ آقا فرشتے لے آندے ہن، اڄ تہاݙے روضے تے آ ڳیاں۔ آقا، اوں ویلے تک میں سلام کائنا کریساں، جب تک تہاݙا نورانی ہتھ سامݨے نہ آسی، ہتھ نہ ملیساں۔ 70,000 دا مجمع یا 80,000 دا مجمع، علماء لکھدا، سید احمد کبیر رفاعی رحمت اللہ علیہ قبلہ جیڑھے ویلے حضور دے روضے تے رہ کے عرض کیتی ہے، یا رسول اللہ، اپݨا ہتھ مبارک ظاہر فرماؤ، تیرا ہتھ چمساں وی سہی، ہتھ ملا کے ول سلام کریساں۔ مسلمان، علماء فرمیندے، جیڑھا انہاں عرض کیتی ہے، میرے کملی والے دا سوہݨا سوہݨا نورانی ہتھ مبارک، ید اللہ والا ہتھ روضے دے وچوں، قبر انور وچوں ٻاہر آیا ہے۔ 70,000 یا 80,000 دے مجمع ویکھیا ہے۔ حضرت جناب والا احمد کبیر شاہ اکھاں وچوں آنسو آئے، حضور دا ہتھ چمے نے، اکھاں تے لائے نے، ہتھ ملائے نے۔ تے ول اعلیٰ حضرت فرماندے نے، تو زندہ ہے واللہ، تو زندہ ہے واللہ۔ زندہ بندہ ٻولے سبحان اللہ۔ جیڑھا منیندے ساݙا نبی زندہ ہے، او وی ٻولے سبحان اللہ۔ تو زندہ ہے واللہ، تو زندہ ہے واللہ، تو زندہ ہے واللہ، تو زندہ ہے واللہ۔ میرے چشم عالم سے چھپ جانے والے۔ آؤ مسلمانو، ربیع الاول دا مہینہ، 12 دی رات آئی۔ میرے پاک نبی دی اماں پاک فرماندیاں نے، لوگو، میں معمول دے مطابق سم ڳئی ہاں، کوئی ڈلیوری دے آثار کائنی۔ اساں تاں مہینہ مہینہ پہلے ڈاکٹراں کولوں چکر لیندے آئے، الٹرا ساؤنڈ ول کرویندے آئے، لیکن اماں فرمیندی ہے، لوگو، کوئی آثار کائنا، جیویں روزانہ سمدی ہاں میں اوویں سم ویندی ہاں۔ اماں جی ول کیا ہویا؟ فرماندیاں نے، لوگو، وݙے ویلے the time ہویا ہے، نور ظہور دا ویلا ہویا ہے۔ 4 وڄ کے 34 منٹ جݙاں میرا نبی دنیا تے آیا۔ بڑی مہربانی، اللہ تہاݙے ہتھاں نوں سلامت فرماوے۔ مسلمانو، اماں فرماندیاں نے، لوگو، میری اکھ کھل ڳئی ہے، میں جاڳ ڳئی ہاں۔ اماں جی ول کیا ہویا؟ فرماندیاں نے، میں بڑے بڑے منظر ݙٹھے، لیکن میں سارے بیان کراں تاں بات لمبی ہو جاوݨی ہے۔ اماں فرماندیاں نے، لوگو، ہݨ جناب والا اللہ پاک نے کل حجاب ہٹائن، میرا گھر نور علیٰ نور ہا، میرے گھر وچ روشنی آئی۔ بابا جی، روشنی کیڑھی شے دی آئی؟ اے ول کݙی موقع بݨیا میں تیکوں ݙسیساں۔ میرے آقا دے غلامو، اماں فرماندیاں نے، میں ݙیہدی پئی ہاں، چار بیبیاں میرے گھر وچ آ ڳئیاں، مکان دی دیوار کھلی ہے، چار بیبیاں گھر وچ آئے۔ اماں آہدی، میں انہاں کوں ویکھیا، انہاں مینوں ویکھیا ہے۔ اماں آہدی، لوگو، میں چار ترے سوال کیتا، انہاں سوالاں تے ڳل مک ونڄݨی ہے۔ اماں فرمیندی ہے، میں پہلا سوال کیتا ہے، میں کہ بیبیاں آوݨ والیاں، تساں کون ہو؟ میرے آقا دے غلامو، علامہ اسماعیل حقی رحمت اللہ علیہ تفسیر روح البیان دے اندر لکھ چھوڑیا ہے کہ اماں فرماندیاں نے، پہلی بی بی ہے جیندا قد وی ساریاں کولوں زیادہ لمبا ہا، حسن مبارک وی زیادہ ہا۔ اماں آہدی میرے قریب آئی ہے، آ کے آہدی، آمنہ مبارک ہووی۔ میں کہ مبارک ݙیوݨ والی توں کون ہے؟ میں کہ آمنہ نوی ڄاݨدی، مبارک ہووی، میں آدم دی گھر والی اماں حوا سلام اللہ علیہا آئی ہوئی ہے۔ اماں فرماندی پئی آویں، او ہٹ ڳئی ہے۔ ٻئی آئی ہے، میں آکھے بی بی توں کون ہے؟ او آکھے آمنہ مبارک ہووی، میں اسماعیل نبی دی اماں ہاجرہ سلام اللہ علیہا۔ ٻئی آہدی ہے میں فرعون دی گھر والی آسیہ بیگم آئی ہوئی ہاں۔ اماں فرماندیاں نے، میں آکھے بی بی، چوتھی بی بی قریب آئی ہے، او آکھے آمنہ مبارک ہووی، میں عیسیٰ نبی دی اماں مریم سلام اللہ علیہا آئی ہوئی آئی۔ ابا جی توجہ فرماؤ، اماں فرماندیاں نے، میں آکھے بی بیاں تساں کیوں آئیاں ہو؟ انہاں آکھیا آمنہ، او ایویں نسی آیا، جیڑھا تیݙی گود وچ پیا آندا ہے، رب ساکوں ہناں دایا بݨا کے بھیج چھوڑیا ہے۔ کیا بات ہے۔ اماں فرماندیاں نے، میں آکھیا ذرا ݙسو تاں سہی، او کون ہے جیڑھا میݙی گود وچ پیا آندا ہے؟ جیڑھی ڳالھ انہاں کیتی، عاشقاں منظر لکھیا ہے، پتہ نہیں کیڑھا بندہ سݨسی، کیڑھا بندہ مل پیسی نہ پیسی۔ اماں فرماندیاں نے، چار ایہو رنگ آہدیاں کھڑیاں کہ جیندی خاطر کل کائنات بݨی ہے، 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 اڄ اس دی آمد آمد ہے، جیندی خاطر کل کائنات بݨی ہے، اڄ اس دی آمد آمد ہے، جیندے صدقے دن تے رات بݨی، اڄ اس دی آمد آمد ہے، جیندی خاطر۔ سلامت یاسین بھائی، اللہ تہاݙے محبت سلامت فرمائے۔ اماں فرماندیاں نے، میں انہاں کول پچھیا، ذرا ݙسو تاں سہی، او کون ہے جیندے دایا بݨ کے آیا کھڑیاں ہو؟ مسلمانو، انہاں آکھیا آمنہ، اودا نام محمد صلی اللہ، اودا نام محمد صلی اللہ، القاب جیندے یاسین طٰہٰ، القاب جیندے یاسین طٰہٰ، بے عیب ہے جس دی ذات بڑی، اڄ اس دی آمد آمد ہے، جیندی خاطر کل کائنات بݨی ہے، جیندی خاطر۔ جوانیاں مارو، اللہ راضی ہے۔ جاڳدے ٻیٹھے ہو؟ میں پڑھدا، تہاݙیاں محبتاں نے پڑھدا، سلامت رہو۔ او جیندی خاطر کل کائنات بݨی ہے، جیندی خاطر کل کائنات بݨی ہے، جیندی خاطر کل کائنات بݨی۔ اے محفل پاک میلاد دی ہے، تے جئیں جشن منائے اوندی خیر ہووے۔ میݙے پاک رسول دی شادی دا جئیں حال سجائے اوندی خیر ہووے۔ سوہݨے دے ذکر اذکار دے وچ جیڑھا چل کے آئے اوندی خیر ہووے۔ خوشحال مبارک باد ݙیندا، او جئیں جو کجھ لائے اوندی خیر۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ خلافت، نعرۂ حیدری۔ جیندی خاطر کل کائنات بݨی ہے، جیندی خاطر کل کائنات بݨی۔ اڄ مکیاں اے تانداراں ہن، اڄ مکیاں اے تانداراں ہن، آیا جڳ وچ مسجد بہاراں ہن۔ خوش بخت سوار دی رات بݨی، اڄ اس دی آمد آمد ہے، جیندی خاطر کل کائنات بݨی ہے، جیندی خاطر کل کائنات بݨی۔ اماں پاک فرماندیاں نے، میں ݙوجھا سوال کیتا، جاڳدے ٻیٹھے ہو؟ اماں فرماندیاں نے، میں کہیا او بیبیاں آوݨ والیاں، ذرا ݙسو تاں سہی، تساں تاں مر ڳیاں ہاوے۔ ہݨ توجہ۔ توجہ ذرا۔ میݙے ݙیکھو، اماں فرماندی آ، میں انہاں کولوں پچھیا، میں کہ بی بی اماں حوا، بی بی ہاجرہ، آسیہ بیگم اور مسلمانو بی بی مریم پاک سلام اللہ علیہا۔ اماں فرماندیاں نے، کاکا میݙے ݙیکھ تاں مسئلہ سمجھاواں۔ اماں فرماندیاں نے، میں انہاں کولوں پچھیا، تساں تاں مر ڳیاں ہاوے، دنیا چھڈ ڳیاں ہاوے، ہزاروں سال ہو ڳئے، اڄ ول دنیا تے کیویں آئے ہاؤ؟ انہاں آکھے، آمنہ توں نہیں ڄاݨدی، مومن نہیں مردے۔ میں آکھے، کیوں؟ آکھے، کون کہتا ہے مومن مر جاتے ہیں؟ ارے قید سے چھوٹے وہ تو اپنے گھر جاتے ہیں۔ سبحان اللہ۔ میرے آقا دے غلامو، میرے نبی دے غلامو، نسائی شریف دی حدیث۔ جاڳ بیٹھے ہو؟